مئے جان تئی جان۔ سردار اختر جان قدم بڑھاؤ۔ سردار اختر جان قدم بڑھاؤ۔ لالا جان، لالا جان۔ لالا جان، لالا جان۔ منتوار واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی اے احتجاجی مچی ءِ تہا نندوک مات و گواراں، گوادر، پسنی، جیونی، اورماڑا، اے دگہ علاقہ چی تاؤک کماش و ورنا، مرچی ءِ تہا لہتے کوہنیں کسے سنگتانی چہرہ بھی گندگاں، آ وت شما گندگاں کمال ءَ۔ آ نزانی منا پچکاری نیاری، منا پچکارگا۔ نظر منی کمزور است، لیکن اتنا کمزور نہیں کہ کوہنیں سنگتاں نہ پچ نیاری۔ میر حاجی ءِ تو تو چہرے مارا چہ باز منتواروں شمئے واجکارانی کہ مرچی اتکے ادا مارا عزت داتے، شرف داتے۔ ما ادا مرچی مچی تا نندوک کماش و ورنا، صحافی برادری، مئے وکلا، کاروباری مخلوق، بزگر و دہکان مروچی مچی تا اتکاں۔ ما وتی نیمگا، وتی نیمگا چی آرے آیاں وش اتک گوشی و شمئے منت وار۔ ادا مئے کارگ ءِ مقصد کسا کسے بد رد کنگ نہ انت۔ ادا مئے کارگ ءِ مقصد سیاسی اسکورنگ ءَ پہ نیست۔ ادا اے مچی اڈ دئیگ ءِ مقصد ما ہما شعور، یک تبلیغ ءِ سلسلہ ما در اتگاں۔ بلوچستان ءِ مختلف علاقاں چی شما دیست لہتے روچ ساری تقریباً یک ماہ بی بی وائی سی، بلوچ یکجہتی کمیٹی ءِ مخلوق گرگ بوتاں، گرفتار بوتاں۔ پہ بلوچ ءَ پہ، پہ بلوچ سیاست ءَ پہ گرفتاری نوکیں چیزے نہ انت۔ پرتگالیاں چہ بگر، انگریز دور ءَ چہ بگر، اے ملک ءِ ایوب خان ءِ مارشل لا بہ بی، بھٹو ءِ مارشل لا بہ بی، ہمے فاضل چوک ءَ جنرل مشرف ءِ مارشل لا کہ استے، مئے سنگت گرفتار کنگ بوتگ۔ گرفتاری مئے واسطہ نہ نوکیں گپ انت، نہ مئے واسطہ عیب انت۔ مگر زالبولانی گرفتاری، نہ پرتگالیانی دورہ ادا زالبول گرفتار بوتگ انت، نہ انگریز ءِ دورہ ادا زالبول گرفتار بوتگ انت۔ سخت ترین مارشل لا ءِ دورہ بھی، دورہ کسے ادا زالبول نہ کسے کس گرفتار نہ کتگ۔ نوکیں فارم 47 ءَ کہ حکومت اڈ دیگ بوتا، وزیر اعلیٰ بھی یک مولا جٹے۔ سلطان راہی ءِ کوہنیں فلم، مئے ڈولیں کماشیں مردم سلطان راہی ءِ فلم ءَ دیست اتاں۔ ہما ڈولیں وزیر اعلیٰ آرتگی۔ آفرین منا ہما مخلوقاں کہ ہما سیاسی پارٹی ءِ ہمراہی ءَ کنگاں کہ آ سیاسی پارٹیانی وجود، آئی بنیاد بلوچ نسل کشی و بلوچ مہلوک ءِ ہون ءِ سر ءَ لکگ بوتا۔ تا ہما روچا مرچی اسکا گوشگاں کہ بھٹو زندہ ہے۔ اے بھٹو شو مرتا شتا، مئے اے حال ہے۔ اے زندہ بوتیں تے مارا، منی خیال ءَ مئے بلوچستان ءَ کرے مارا میتگ ءَ پہ جاگہ نیست۔ اے مرتگیں بھٹو ءِ حال ہے۔ زندگیں بھٹو اگہ بوتیں تے مئے گسے تا کسے گونڈو پش نہ کپت۔ مگر ہما مخلوق، ہما پارٹی ءَ گوں ہمراہی کنگا کہ 973 ءَ اولی سرا کسے آ حکومت ءِ تہا ہما پارٹی ات، وتارا قومی جمہوری پارٹی گوشگ، پارٹی آئی جمہوریت کسے، آئی جمہوری اقتدار بلوچستان ءِ منتخب حکومت ءَ ختم کنگ بیت۔ 2008 ءَ پدا اے پارٹی کسے برسر اقتدار ات۔ آ تحفہ ءِ تہا کسے غلام محمد بلوچ، شیر محمد و لالا منیر ءِ لاش کسے مارا شمارا تحفہ ءَ دات۔ پدا بھی ما بگوشاں کہ بجن تیر بجن، بجن تیر بجن۔ ما ایشاں تیراں چی سیر نہ کرتگ تنیگا۔ ما ایشاں لٹاں چی وتا تنیگا ما سیر نہ کرتگ۔ کئے تیر جنگا ایشاں؟ ایشانی تیرانی رخ ہر وقت مئے نیمگا بوتگاں۔ چاہے لیاری ءِ بلوچ بوتگاں، آودا کشت و خون بوتا، آودا لیاری گینگ بوتا، ایشانی دست مان بوتا اودا۔ بلوچستان ءَ فوجی آپریشن کنگ بوتگاں، ایشانی تیرانی رخ گستے مئے و شمئے نیمگا بوتگاں۔ پدا بھی ما گوشگاں، بجن تیر بجن۔ اے تیر ہندوستان ءَ نہ چلی، اے تیر پنجاب ءَ نہ چلی، اے تیرانی ہر وقت شکار کسے بلوچ بزگ، بلوچ ورنا بیاں۔ مروچی ادا کائگ ءِ مقصد بس الیکشن ءَ شمارا یات بھی ہمیں دات کو۔ نزانی شمارا منی ہما گپ یاد ءَ نہ۔ شما مارا ووٹ دے، مارا پمے خاطرا ووٹ مہ دے کہ ما شمئے واسطہ کسے نالی و سڑک جوڑ کنیں۔ مارا ووٹ دئیگ ءِ مقصد ہمیش انت کہ ما شمئے ننگ و ناموس ءِ حفاظت ءَ کن بکنیں۔ مرچی اسمبلی ءِ تہا ما یک مردمے نیست۔ لیکن ایشی ءِ اے مقصد، اے مطلب نہ کہ ما وتی ننگ و ناموس ءَ کسے دلا بہ براں۔ مرچی پارلیمنٹ ءِ تہا ما یک مردمے بھی اگہ نہ، ایشی اے مقصد نہ کہ وتی ما ننگاں، وتی ناموسا، وتی غیرتا کسے ما وتی دلا بہ براں۔ مروچی نہ کسے ما شمارا بھی ہمے گوشگا پاتگ آیا کہ بیائے مئے گوما ہمراہی بکنے۔ ما 20 روچ لکپاس ءَ کوہ چلتن ءَ کوہ چیرا کسے ما 20 روچ کسے دھرنا داتا۔ بی این پی سنگت مارا ہمراہ اتاں، علاقہ مخلوق کسے مارا ہم گون اتاں، لیکن سرکار مارا کوئٹہ روگا نیشت۔ پرچہ روگا نیشت؟ شما زانے کہ پرچہ نیشت؟ ما سرفراز بگٹی ءَ پہ اقتدار ءَ پہ نہ روگا۔ ادا اقتدار ءَ پچ کنگ ءَ ترا اجازت ہست۔ اے ملک ءِ عدالت شپ ءِ 12 بجہ پچ بیاں، یک حکومت ءَ ختم کناں، دومی حکومت ءَ کاراں۔ ادا پارلیمنٹ ءِ اجلاس بی، ادا پارلیمنٹ ءِ اجلاس لوٹائینگ بیاں، یک کسانیں مسئلہ ءَ پہ، یک بلے پاس کنگ ءَ پہ۔ مگر ہمے عدالت، ہمے پارلیمنٹ، مئے ننگ و ناموس کسے، مئے زالبول کسے جیلاں، ایشاں پہ کسے یک روچے عدالت نہ لگی۔ ادا عدالت دنیا ءِ مزن مزن فیصلہ کناں، لیکن ہما زالبول ءِ درخواست ءَ ما کہ عدالت ءِ دیما براں، گوشی منا اختیار نہ، ترا چی اختیار؟ ہما عدالت کہ مئے شمئے ننگ و ناموس ءِ حفاظت کنگ مکن، ہما پارلیمنٹ ءِ تہا کہ مارا وتی گار بوئگ ءِ گونڈوانی کسے توار چست کنگ ءِ اجازت مہ بیت۔ ہما عدالت کہ مئے شمئے زالبولانی چماں چہ رچوک ہما ارسانا کسے صاف کنگ نہ بیت۔ آ عدالت، آ پارلیمنٹ مئے شمئے تاریخ نیست۔ گوشی کہ بلوچ پہ مہر و عزت ءَ پہ مہر۔ ما ہما بلوچ آں۔ مارا مہر دے، ما بدلا مہر دے۔ لیکن تو ہما وقتا ریاست و ریاستی ادارہ، آیانی ریاستی ادارہ مخلوق، آیانی دست مئے زالبولانی، مئے جنکانی، مئے ماس گوارانی سر ءِ سرا چہ ہما سری ءَ بچکی، پدا آ توقع مکن کہ پدا آ مئے دست کہ استے، آئی واسطہ دراج بے، آئی گوما دست ملائیناں۔ ریاست ادا کوشش کنگ ءَ انت کہ ہر چی کہ توار پہ بلوچ ننگ و ناموس، پہ بلوچ حق ءَ پہ چست کنگ بہ بیت، آیا دہشت گرد قرار بہ دنت۔ مرچاں ماہ رنگ بلوچ بھی دہشت گرد، بیبو بھی دہشت گرد، باندا حمل بھی دہشت گرد بی، اختر بھی دہشت گرد بی۔ پاکستانی فوج ءِ بارے شما اشکتگ، ہر روچ شما گندگ ءَ روڈ ءَ۔ مزن گوشی فوج، 10 لکھ فوج، ٹینک است انت، ہیلی کاپٹر است انت، دنیا جدید ترین ہتھیار گون انت۔ لیکن یک ماہ رنگ ءَ چہ ترسی۔